میرے ہی لگیاں نے کنکاں تے کنکاں پکی گیاں نے۔ ڈڈیال آزاد کشمیر چ کنکاں نی کٹائی ہوئی گئی ہے شروع۔ اے جیڑی کٹائی کیتی جیڑی نا، او کیتی جیڑی ہے جی جدید مشینری نال۔ لوکاں دراٹیاں سٹی ہوئی آئیاں۔ او آخنے اساں دراٹیاں نال کوئی کنک نہیں کپنی، اساں جیڑی کنک کپنی نا، او ساری مشیناں نال کپنی ہے۔ او اپنیاں مشیناں گھنی تے کھیتاں وچ آئی گئے جی۔ ہن گڈیاں بننے آلا رولا ختم ہوئی گیا آ۔ اگے مشین اچھنی سی ہے، کٹائی کری تے سٹنی جانی سی ہے۔ اتھے نئی سو نئی مشینری آئی رہی ہے جی۔ اے کنک نی کٹائی کری رہی ہے۔ اور اس چھوٹی مشین جیڑی گڈی بنن ہونی نا، اس نا سائز چیک کری گھنو ہے جی۔ کنک بھی ماشاءاللہ سوہنی لگی ہوئی ہے۔ اور گڈی جیڑی بنن ہونی نا، او بھی پیاری بنن ہونی ہے۔ اساں چیک کرو جی، اے اس تو بھی زیادہ مضبوط بنن ہونی ہے۔ پنجابیاں نا تے پٹھاناں نا تے زمین آسمان نا فرق ہونا ہے۔ ظاہر ہے۔ ساڑے نکے نکے تکو، تساں نا بڑا سیانے تے میں 40 سال والا بندہ انہیں نکے کول کم نہیں کری سکنا۔ تساں نا لوکاں نے آکھن کہ تکو۔ اے جوں ہے۔ 100% جوں رہی ہے۔ راشد شبیر۔ میرے ہی لگیاں نے کنکاں تے کنکاں پکی گیاں نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ ڈڈیال آزاد کشمیر چ کنکاں نی کٹائی ہوئی گئی ہے شروع۔ اے جیڑی کٹائی کیتی جیڑی نا، او کیتی جیڑی ہے جی جدید مشینری نال۔ لوکاں دراٹیاں سٹی ہوئی آئیاں۔ او آخنے اساں دراٹیاں نال کوئی کنک نہیں کپنی، اساں جیڑی کنک کپنی نا، او ساری مشیناں نال کپنی ہے۔ او اپنیاں مشیناں گھنی تے کھیتاں وچ آئی گئے جی۔ ماشاءاللہ سر چیک کرو جی، جدید مشین آئی ہے۔ اے نال کٹائی بھی کرنی ہے تے نال ہی گڈیاں بننی جانی ہے۔ ہن گڈیاں بننے آلا رولا ختم ہوئی گیا آ۔ اگے مشین اچھنی سی ہے، کٹائی کری تے سٹنی جانی سی ہے۔ 20، 25 بندے نال ہونے سن۔ او گڈیاں بننے سن، کچھ تیلے اتھا سٹی جانے سن، کچھ ادھر سٹی جانے سن، کچھ ادھر سٹی جانے سن۔ نال انہاں کی چاہ بھی دیو تے نال روٹی بھی دیو ہے، تے نال رہائش بھی دیو ہے، نال بستر بھی دیو ہے لیٹنے واسطے۔ ہن او رولا ختم ہوئی گیا ہے۔ ہن آئی گیا جی مشین ایسی جیڑی نال ہی گڈیاں بھی بننی جانی ہے جی۔ ہن تساں صرف کنک کٹوانے آلے بنو۔ نہ روٹی دینے نا رولا تے نہ چاہ ہی پلانے نا رولا، سارا رولا ختم ہوئی گیا آ۔ بس تساں پاپے ہی آخو جی ساڑی تساں کنک کٹائی کرو، ایسی کٹائی کرسن، ایسی کٹائی کرسن کہ تساں بھی آخسو کہ اگلے سال میں انہاں پاپے ہوراں کول ہی کٹاساں جی، اور میں کسا کول جانا ہی نہ آ۔ ہن جو وقت گزری رہیا تو نئی سو نئی مشینری آئی رہی ہے جی۔ کھیتاں وچ گڈیاں اک بالکل ترتیب نال پیاں ہویاں، کوئی گڈی پٹھی سدھی نہیں پئی رہی ہے، اور گڈیاں وی اتنی مضبوطی نال بدھیاں ہویاں نا کہ بندہ انہیں کھولنا چاہنا تاں وی اے کھلنیاں نہیں، بھاویں پٹھی کری سٹے، بھاویں سدھی کری سٹے، گڈی نہیں کھلنی ہے۔ اگر اساں ہتھاں نال بنو، او گڈی پھر کوئی خطرہ ہونا، کوئی ڈر ہونا ہے، گڈی اے کھلی جاسی ہے، پر اے گڈی بالکل ہی نہیں کھلنی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ اللہ نا شکر، اور سے ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ زمیندارا شروع کری کندا نے؟ انشاءاللہ، انشاءاللہ، آج شروع کیتی ہے۔ کتنے دیہاڑے ہوئی گئے؟ بس آج پہلے دیہاڑا ہے۔ اج پہلا دیہاڑا ہے؟ آج پہلا دیہاڑا۔ تے کتنی کٹائی کری اوڑی نے؟ کیتی ہے اندازہ کوئی 10، 12 بیگھے کٹو ہوئی ہے۔ تے کتنی کرائی نے؟ راہ تے کوئی 50 بیگھے راہ۔ تے ڈیماں نی کیا صورت حال ہے؟ ڈیماں پانی بس چڑھنا ہے بس، ادھر کنک راہی ہے، وہ ابھی تک کچے ہے۔ او کچا ہے؟ وہ کچا ہے۔ تے ڈیم کتنے دیہاڑیاں چ کنکاں وچ پہنچی ایسی ہے؟ یار، یہ کوئی نہیں، صرف اللہ کی پتہ اس، اسی کوئی نہیں پتہ۔ تساں چیک گئے ہو چیک کرنے واسطے؟ نہیں، نہیں، پانی در کوئی اسی کوئی نہیں گیا۔ پانی خالی ادھر گیا کھڑا ہے، پانی بہت چڑھیا ادھر۔ گیا کوئی نہیں ادھر۔ بسم اللہ انہاں اج پڑھی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ نا شکر۔ کیا ناں آ؟ چاول نہیں کھانا۔ اج کنکاں نی کٹائی شروع کیتی نے؟ بس شروع کی ہے۔ تے نویں مشین آندی نے؟ یہ نویں ہے، تقریباً 6 سال ہو گئے۔ 6 سال ہوئی گئے؟ 6 سال۔ تے اس مشین نا فائدہ کیا ہے؟ فائدہ اس طرح نا، صفائی بہوں ہے۔ صفائی بھی بہوں ہے، ڈرائیور واسطے بھی صحیح ہے، تے کنک بھی جلدی ختم کرنا، کپی جانا نا، جلدی کپنا باری۔ ہاں، باقی جڑا تیری پھرنا بندہ بھی اس ٹائم پہ جانا، تے اس وچ پرواہ بھی کوئی نہیں، جانا بھی جانا۔ اسی نال بندے رکھنے نی ضرورت کونی ہے، کیا بندے ہونے 15، 20۔ اتنا فائدہ کون ہونا سی، اتنا نقصان ہوئی جانا سی ادھروں۔ باقی بس یہ نا کہ جڑے نا دو دو چلتے نا، وہ پھر جیڑی اگے پیچھے کرنا ہے نا، اس کا جیڑی اگے پیچھے نہیں کرنا، بس آپو راہ بنانا، تے آپو کپنا جانا۔ اگر مسلسل دیہاڑی تساں کم کرو تو کتنی کپی ہونے ہو کنک؟ ارے، کنک اج فی الحال صحیح تیار نہیں ہے، صحیح تیار ہو جانا، تقریباً 50، 60، 50، 60 یہ نہیں ہونا، 40 تک۔ اتنی گاہن نہیں ہونی، بندہ اتنی کپی ہونا ہے۔ یہ کپی کا۔ تو اج کتنی کپی نے؟ اج بھی تقریباً کم سے کم لیٹ شروع ہوتی ہے نا، 25، 26 یہ بھی کیا کرتی ہے۔ خالی اس مشین ہے نا۔ صرف اپنے کپنے ہو یا ہوراں نے بھی کپنے ہو؟ نہ، نہ، اپنے، اپنے۔ ٹھیک ہے، تو ویسے ریٹ کیا چلی رہیا بیگھا؟ ریٹ کوئی آنا 3000 ہے، کوئی آنا 3500 ہے، کوئی آنا 4000۔ یہ تو پرانا ریٹ ہے۔ پرانا ہے۔ ماڑے تے پنج چھ ہوسی ہے۔ ہاں، پنج چھ، چھ تو نہیں، پنج میں کم وقت ہے۔ ٹھیک ہے، تو ہن کیا جاسو ہے؟ ہن بس یہ کٹائی شروع کرے گا، ترے چار ماڑی ہو رہی ہے۔ راتی کپسو یا ساری دیہاڑی؟ نہ، نہ، وہ راتی بھی، راتی بھی ہوتا ہے، رات کو تین چلاؤ، اس کا پرواہ کوئی۔ ٹھیک۔ ہاں۔ چلو، آئی جاؤ، اساں کوئی نال سین دسو، کٹائی کسا ہونی ہے؟ ٹھیک۔ خان صاحب، ہن تساں کی دسنا ہے جی، اپنی مشین نال کنکاں نی کٹائی کس طرح ہونی ہے؟ اے جدید مشینری آئی ہے ساڑے علاقے، تے عوام بھرپور فائدہ اس تو اٹھائی رہی ہے۔ اے مشینری ایسی ہے نا، جس نال تساں کی بندے رکھنے نی کوئی ضرورت نہیں ہے۔ بس خالی اسی تساں پٹرول بائی جاؤ ہے تے باری اسی دیو ہے۔ اے خوب کٹائی کرسی ہے۔ ایسی کٹائی کرسی نا کہ ایسی کٹائی کرسی نا کہ تساں نی کنک بھی بالکل ضائع نہیں ہون گی ہے۔ تے باقی اتھے میرے نے میرے کنکاں نال بھرے، جدھر جدھر تساں تکسو توڑو توڑ تساں کی کنکاں ہی کنکاں نظر اسن۔ کنکاں اس ویلے فل تیار ہیاں، دراٹی پینے واسطے۔ بس انتظار کری رہے ہیں کہ دراٹی اچھے تاں اساں اپنے آپ ہی لیٹریاں جاسن۔ تساں کی کوئی زور بھی لانا نہیں پین گیا، کیونکہ ہن انہاں نے سٹے بھی دوہرے ہونے پے۔ اگر تساں انہاں ہتھ رکھو نا تاں اے سٹے بھی بھجی جاسن ناڑا نالوں۔ سٹا فل دوہرا ہویا ہوا ہے، مین کہ اے کنک صحیح پکی ہے، اگر اسی میں اتھوں تروڑاں تاں اے ترٹی جاسی۔ جس طرح ایسا کنک ہوئی جائے نا دوہری، اس ویلے کنک صحیح پکی ہونی ہے، اس ویلے تساں اس نی کٹائی کری سکنے ہو۔ اے ہن کنک فل تیار ہے کٹائی واسطے، بس عوام نا انتظار کری رہی ہے کہ عوام اچھے کٹائی آلی تاں میکی رکھے دراٹی۔ تاں باقی تساں بڑی مشینری نال تاں کنکاں نی کٹائی چیک کیتی ہوسی ہے، ماشاءاللہ بہت ہی پیاری کٹائی اس نال ہوئی رہی سی ہے۔ جیسا کہ تساں بایا، اتھے نئی سو نئی مشینری آئی رہی ہے جی کنکاں نی، جس نے وچ بغیر گڈی سوں گڈی آلے، موٹر سائیکل آلے، ہر قسم نی اتھے مشین موجود ہے کٹائی آلی۔ چھوٹی مشین اے کنک نی کٹائی کری رہی ہے۔ اس کا بہت بڑا بلا ٹوٹا کپیا ہے جی۔ اور اس چھوٹی مشین جیڑی گڈی بنن ہونی نا، اس نا سائز چیک کری گھنو ہے جی۔ کنک بھی ماشاءاللہ سوہنی لگی ہوئی ہے۔ اور گڈی جیڑی بنن ہونی نا، او بھی پیاری بنن ہونی ہے۔ تساں چیک کرو جی، اے اس تو بھی زیادہ مضبوط بنن ہونی ہے۔ اے ہے کہ گڈی نا تھوڑا سائز بڑا ہے۔ تھوڑا جہا ٹائم لگا، دستی کم مکی گیا۔ تے مشین بھی چھوٹی جی ہے۔ تے کم اس نا بہت ہی بڑا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک۔ کیا حال ہے جی خان صاحب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے۔ اللہ نا شکر۔ کیا ناں آ؟ شاہد۔ اتھی رائے پور سوں؟ جی۔ کنکاں نی کٹائی شروع ہوئی گئی ہے؟ جی، شروع ہے، شکر۔ کدوں شروع کیتی نے؟ کل نہیں، پرسوں شروع کیتی سی۔ دو دیہاڑے ہوئی گئے۔ ہاں۔ اسا مشیناں ساری کٹائی کیتی نے؟ جی۔ تے کتنی کٹائی کری اوڑی نے؟ یہ کوئی 30، 40 بیگھہ کٹائی کیتی۔ تے رہی کتنی گئی ہے؟ رہنا ہلے کوئی 200، 250 بیگھہ رہنا۔ 200، 250 بیگھہ رہنا۔ ہاں۔ 300 بیگھہ رہیا اس نے۔ بالکل۔ تو ماشاءاللہ کافی سا کنک رہی ہے۔ بالکل۔ تے اسا مشیناں ساری کٹائی کرنے ہوئے؟ سارا ہی اس نال کٹائی کرنا۔ کیا خرچہ آئی جانا اس مشیناں پر؟ خرچہ وہ ہے بس، ڈیلی شامی اس کی موبلیں چینج کرنا ہے، بس ڈیزل نال بانا ہے، تے وہ تھاغا جڑے گوٹ ہیں وہ استعمال کرنا ہے۔ کتنا پٹرول کھائی ہونی ہے؟ کھائی جانا ہے دیہاڑی کوئی اس طرح 20 لیٹر کھائی جانا۔ 20 لیٹر؟ ہاں۔ تے کم سا کلیاں کرنے ہو؟ کلے کرنے۔ میں صحیح ہوئی گیا جی، بندے ہر کی چاہیے نہیں آئی، اج مشین چاہیے کہ نہ ایک۔ بالکل۔ تے اس طرح جیسا کم کھلا ہوسی تو اس ویلے پھر ظاہر ہے۔ نہ، نہ، انہاں سے بہت زبردست فائدہ ہے انہاں نے۔ کم اتھا بندہ جانا اس نا؟ ہاں، ہر بندہ منتاں کرنا ہے نا کپی دیو۔ اساں جیلے باہر مزدوری نہیں کرنا، اپنا کنک اپنے۔ سا اپنی ظاہر اتنی رہ وی آ تاں اوہ پوری پئی جا تاں ٹھیک ہی ہے۔ بالکل۔ تاں ڈیم وچ کتنی ہے؟ ڈیم بہوں ہے، شکر الحمدللہ۔ ادھر من کوئی 200 بیگھہ بن رہا ہے۔ اے خطرے وچ ہے یا خطروں باہر ہے؟ نہ، نہ، ہالے فی الحال تے خطرے تو باہر۔ پانی نا سپیڈ بہت تیز ہے، ہن تک کنک ہالے کچی ہے۔ تے سویلے کتنے بجے باہر نکلنے ہوئے؟ سویرے یہ 7، 6:30 یہ کوئی جائے۔ تے شامی کہڑے ویلے جانے ہو گھر؟ شامی 7، 7:30 بجے واپس۔ مین کہ 12 گھنٹے 13 سو باڑی چ ہونے ہوئے۔ بالکل۔ تے روزانہ سو کتنی کٹائی کری ہونے ہو؟ روزانہ انشاءاللہ چنگا کام کری اوڑا 30، 35 بیگھے اساں روزانہ ڈیلی کپی جانا۔ مین کہ ہن تساں تقریباً 15 دیہاڑے، 20 دیہاڑے کٹائی پڑی ہے۔ بالکل۔ اس بعد ٹوائی؟ بس ٹوائی نال نال وہ تے کہنا تھریشر گیا۔ اچھا، وہ تھریشر تساں ہی لگی ہوئی ہے؟ ہاں، تھریشر اس نال لگا۔ نال نال ٹوائی بھی ہونی جانی ہے؟ نال نال ٹوائی، دو دیہاڑے بعد اساں تھریشر لائی جان۔ تے تساں کتنیاں مشیناں آئیاں؟ مشیناں دو۔ یہ جڑی اگے لگی ہوئی سی مشین، یہ بھی تساں نی ہے؟ جی، یہ ماسا۔ یہ بھی تساں نی ہے؟ ہاں۔ پاپا ہن کنکاں نی کٹائی کرسن، انہاں ہن جولی آ جی اگلے ٹوٹے وچ یہ مشین۔ ماشاءاللہ، تساں چیک کرو یہ مشین، بہت ہی پیاری مشین ہے جی، چھوٹی جی مشین ہے۔ خرچہ تھوڑا ہے، بچت زیادہ ہے جی۔ اگر بندہ افورڈ کری کنا تو میں آساں ہر بندہ یہ جی مشین چاہی کنا۔ اے چلانی تھوڑی مشکل ہے، پر بچت بڑی ہے اس نے وچ۔ ڈڈیال آزاد کشمیر نے کسان جتنے بھی آئے نا، وہ سارے اس ویلے بزی ہے کنکاں وچ۔ انہاں کی تساں بالکل ہی ڈسٹرب نہیں کرنا ہے۔ کوئی کنکاں نی کٹائی کری رہیا، کوئی کنک گواہی رہیا، کوئی کنک ڈھوئی رہیا، کوئی دانے اندر کری رہیا، کوئی پوچ چائی رہیا۔ ہر ایک کسان بزی ہے جی کنکاں وچ۔ اے انہاں ٹرالی بھری تاں آندی ہے، اے ہن ٹرالی سٹسن ہے اتھے، تے کنک گاسن ہے۔ تے مشینری لگی ہوئی ہے اتھے، اے کنک شنک گاہی رہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ شکر اللہ دا، اپنی سناؤ۔ فٹ، کیا ناں آ؟ نام میرا اعظم دین ہے۔ کیا جا سو؟ اے تنپال۔ تے کنک گواہی رہے ہوئے؟ کنک یارا بس اج پہلا دیہاڑا تھریشر لایا وا۔ تے تھریشر کوئی جلا سی کہ لگا کوئی ماڑا جا۔ اس نے ٹاپ پر چڑھ کے 3 سال ہوئی گئے، پیسے ساڑے اس نے کول پسے سی۔ ٹھیک ہے۔ تے جنوں سارے ایسے کیتے کہ اس نے کول گواہی اوڑا جان چڑھائی اوڑا۔ ویسے سنے کیا ماڑا بندہ کھلا نہیں، سنے کیا مضبوط بندہ چاہیے نا۔ ساڑے کول بندہ ہوا گریٹ۔ ایک سال مزدور ہے، کیسے ایسا گجر، آنا سا گجر ہے۔ میں ہے گجر پٹھانا نال نہیں چلی سکنا۔ اتھے میں کنک کٹے کرانا سا، ایک دیہاڑا میں اس کی پوٹی دال کھلائی رہیا۔ تے دوئے دیہاڑے پہن جو کال کرو، آنا میں اسپتال پیا ہوا۔ تے چسی لگا ہوا۔ اس تو بعد میں تکیا ہی کوئی نہیں ہے۔ تے یارا ہن پنجابی ہے نا، تے پٹھانا نا، تے زمین آسمان نا فرق ہونا ہے۔ ظاہر ہے۔ میں ساڑے نکے نکے تو کو تساں نا بڑا سیانے تے میں 40 سال والا بندہ انہیں نکے کول کام نہیں کری سکنا۔ بالکل۔ تے پٹھاناں دا خونے نا جڑا نا بہت طاقت اللہ دتیا ہوا۔ تے ہن ہر بندے نے یہ وس نا کم نہیں ہے۔ ہن اے زمین اسی رہ تو کی دا پینڈ او ڈیم نا دندے جی آ۔ ایسا ملیا سارا۔ اے سارا ملیا اس ہویا۔ ملیا سارا۔ اے ہن تساں نا لوکاں نے آ کھان کے تکو۔ اے جوں ہے۔ 100% جوں رہی ہے۔ ہاں۔ 10% جڑے نا دانے رہ گئے۔ تے اے ماشاءاللہ ساڑے ہے۔ ہن جے تک اے گڈی چ جوں لبھی جو جرمانہ میں پھر دے اٹھا یار۔ می پوری دیہاڑ پھر لوڑنا پیسی ہے جوں۔ ہاں، لوڑنے رہسی۔ رات پٹھان جڑے نا خرچے کی نہیں تکنے، لیکن چیزیں کی تکنا۔ تساں نا لوگ جڑے نا خرچے کی تکنے تے مالک نہیں تکنے۔ نہ ایسا نہ کرسو جی، تنگ نہ کرسو، می جوش آئی جاسی ہے تے پھر کچھ ہور ہو جاسی ہے۔ ہاں، یار، جوش اللہ دا تکڑسی۔ تے سویلے کہڑا مشین لائی سرے؟ سویلے یار لگی سی تقریباً 1 بجے لگا سی تھریشر۔ ہن تک 6:15 ہوئی گیا۔ 6:15 ہوئی گئے۔ 5 گھنٹے لگی گئے۔ تے کتنے اک دانے نکلتے ہیں؟ دانے ماشاءاللہ نکلے ہوئے تقریباً 40 نے قریب ہوسی تروڑے۔ تروڑا ہے تو کوئی 70 کلو نا تروڑا ہے، کوئی 30، 40 والا نہیں جیہڑا منہ چنے ہو، سارے تروڑے سٹتے ہوئے 70، 65 آرام نال وزن اس نا پورا ہے۔ تے کتنی کنک راہی نے؟ کنک ماشاءاللہ راہی ہے تقریباً اس لے 300، 350 نے قریب ہے۔ تے دانے کتنے کوئی جانے؟ دانے جنوں سال اللہ ہی پتہ ہوسی، ہن جنوں سال، اگلے سال جنوں سال زمین آسمان پر، پچھلے سال کنک گھنی سی، تے جنوں سال بارشاں ہویا کوئی نہیں، کنک جنے پلاتا لگے۔ نہ، ساڑی کنک چیک کری ہے، ماشاءاللہ پھر بھی بہتر ہے ساڑی کنک کافی۔ ہاں، تو ٹھیک ہے، لیکن اللہ کیتے بارشاں جڑے نے تو بہتر سی۔ پہلے تاں کہ یہ چانس بھی نہیں بنسی، کپنے نا قابل ہوسی یا نہیں ہونا۔ اللہ کیتے اللہ بارش دئی اڑیا، کپنے نا قابل ہو ہی گیا۔ تے نیچے کتنی ہے کیا؟ جی؟ نیچے ڈیم وچ کنک کتنی ہے؟ یہ ڈیم میں اندازہ ہے کوئی 250، 300 بیگھے ڈیم ہے نا کھاتے وچ لگی ہے۔ ہن بھی اللہ کرے ہن پانی نیڑا لگے گا۔ ٹینشن بڑی سرے پر چڑھی ہے۔ موڑ شرشا جے کنک بہن سلوٹے چک جی ساری کلتی ہے۔ او جرا تو کون بہن جس طرح کون فون ہے نا تہاڑا جڑا کیمرہ تھوڑا یوز ہے۔ اس توڑو توڑ ساری جڑی کنک ہے جو او انہاں نی ہے۔ اگے سو بیا کہ سرا ٹینشن چڑھی ہوئی ہے۔ ٹینشن چڑھی۔ اگر یہ ٹینشن سارے سرا چڑھی ہوئی ہونی سی تو بال ٹہی پے ہونے وال۔ بال ٹہی پیا۔ سونے بال ہور گھنے ہونے جانے، کیا وجہ؟ کیا بھائی رے کہ پٹھانا نا تا پنجابی نا زمین آسمان نا فرق ہونا۔ اساں پینے دودھ پتی۔ دودھ پتی تا اساں پینے نا۔ اساں پینے قہوہ۔ ہاں، اے ہن تو کو نا قہوہ ٹیمے پر پہنچی ہے کیا؟ ہن ہوئی سکنا ساڑے دونوں وچ پر کوئی لڑائی ہوئی جائے۔ میں اجے لبا کون 1 بجے تو بعد چاہ۔ تے ہونے والی ہے 6:15۔ دودھ پتی زیادہ چنگی ہونی نا۔ نہ، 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 نہ۔ دودھ پتی تے لوکاں پیتی ہے دوستاں، راتی جیڑی 12 بجے اٹھنے۔ جنہاں قہوہ پیتے پینے سویرے 6 بجے اٹھنے۔ سویرے 6 بجے نہیں، 4 بجے۔ نہ، وہ 6 بجے پتہ ہے کہ عرض نماز تو 4 بجے اٹھنے۔ ویسے کمے نا لحاظ میں 6 ٹائم پر ٹری جانے۔ تساں نا 12 بجے نیندر تے اگلے اٹھسی نا، اگے نماز نیندر ہی نہیں پوری ہوئی۔ جاتا تھا اس نے کہنا، اکثر 10 پر لگی جاسی۔ تے پیچھے بچی جاسی ایک۔ نہ، نال پچھسی بھی آ، روٹی پکی یا کونی؟ ہاں، روٹی نا ٹائم آئی جاسی۔ 2، 2:15 اتھے لگی جاسی۔ نال اس طرح بھی آنا، اج سو جلدی جگائی اڑیا آ۔ جگائی اڑیا۔ اے تساں لوکاں نے جڑے نا بہت بھیڑی عادت ہے۔ اس کی تو یہ ہو بھیڑا کرے لے بڑے جڑا بابا اور تپے مارنا شروع کری دیسی۔ انا کوئی ٹائم اٹھنے جو گیا نہیں۔ لوگ کمے وچ لگے، تساں نیندر نہیں اجے نہیں پوری ہویا۔ باقی خان صاحب قہوہ پی رہے۔ قہوہ والے کو تعریف کرائی اڑو، اے برادری کرتی ہے، اے بیچارے کے میں آنا۔ اے برادری کتنی آ گئی؟ تو چھوٹی جی برادری ہے۔ تقریباً ایک تو او پار گرے جیاں۔ کتنے آ بندے؟ تقریباً گنتری پر میں تکی جا سکا ہن ہر بندے نے میں نہ گنتی نہیں، اندازہ پاؤ، اندازہ۔ اندازہ اس طرح سی تقریباً کوئی 1200، 1300 سی۔ 1200، 1300۔ اتنا ہونا چاہیے۔ تے ڈیمے یہ پھیلی جاندا، ایک ایک گڈی ایسی ہے نہیں۔ اے ہن خود تک کی کرنا، لیبر ایک تراشر لگے تے میں 70 کلتے ہیں۔ ہاں، اے انتظار کری رہے، تروڑے تیار ہون تاں اساں چاہ آ۔ نال نال تروڑے بھی لدنے آں۔ ماشاءاللہ جی۔ نہ کرنے۔ نال نال گانے، نال نال ٹونے، نال نال لدنے۔ سویرے بارش دسی ہے 35%۔ 35% نہ ہونے چاہیے نا۔ ہاں؟ 35% نہ ہونے چاہیے۔ یار، پھر اتنا تو پینی ہے نا، ہن نہ شہر نہ، پھر آنا 35، 40% بارش دسی ہے۔ تے اسے وجہ تو تا کرنے کی جتنی گل ہی مکی جائے جان۔ 35% بارش دسی ہے، پوری برادری باہر نکلی آئی ہے۔ اسے وجہ تو نہیں تو مرولے نہ ہو تو کون آگے تو دو تراشر لگے، مکائی دے ساتھ بعد لگے تراشر جان چڑھائی رہی ہے۔ اے بھی شاہ ہو رہے، ڈڈالے نے۔ سو رکھی ہے بھی زیادہ ہے نا۔ بس کیا کریں یار۔ اللہ جتیا ہو بہوں۔ خان صاحب، اور سا رکشہ کتھے اج؟ اج میں کار کرنا وا رکشہ۔ ہن سیزن آئی گیا، رکشہ کرتا وا۔ سیزن ہن پینا پیا سی تاں ڈھو ہر کنک۔ نہ، نہ، ہن اپنا جنے نا کنک کونی۔ اے کاوا پی محلے صحیح جانے۔ ہاں۔ نہ، نہ، جدوں میں کاوا پینا ہے نا، ترے پنجے ماڑے نال جڑے نا، گیڈیا سونا، پھر میں کلا ہی کافی ہوں۔ صحیح ہے یار جی۔ یار، اس تو کو بال ماڑے چٹے ہوئی گئے، محنت میں زیادہ کرنا ہے، یہ ٹوپی والا کرنا، تو پھر خود سمجھی جانا کہ میں کیڑا بندہ ہے۔ تساں۔ میں نا کمے والا بندہ۔ کمے والے بندے نے ضرور پہچانی کہ اے مڑا ہن کمے والا ہے۔ کیڑا اے لا؟ جیڑا ساڑا منسٹر صاحب ہے۔ انہاں نے بال ہی سٹی اڑیا سو کم کرائی کرائی دا۔ بال تاں سٹی اڑیا، گرم ریتے نال اس طرح رلائی رہیا۔ گرم ریت نہیں جیڑا؟ ہاں۔ او دنگلی والے پاسا اس طرح رلائی رہیا متا۔ ملی صاف کرانے ماریو۔ اوہو۔ تاں ہن جیڑا لاکھ کتنا کوئی اس کی دیسا نہ کوئی پیمنٹ جمع کرنا پہ دیسا 12 ملکاں وچ۔ یہ خرچہ کرنا پیسی اس نے سرے پر بھی۔ اس بیچارے نا اس سے ختم ہوئی گیا، وہ ساڑا کالا جو منسٹر ہے جو ٹرانسپورٹ نا۔ ہاں۔ بالکل کنگھی مارنے نا قابل ہی کوئی نہیں رہا۔ اے کنک لدی تاں آندی نے ٹرالی، اے ٹرالی خالی کرسن جسے اے کنک گن ہوسی ہے ساری۔ تے ٹرالی سو چیک کرو ہے۔ اس طرح نیاں دیہاڑی چ تقریباً 30، 40 ٹرالیاں اچھنیاں ہیں، پھر جے تے اے کنک گن ہونی ہے، کیونکہ کنک اتنی زیادہ ہے نا، اتنی زیادہ کنک ہے نا۔ تساں سوچی وی نہ سکنے ہو۔ اگلی ہن کنک ظاہر ہے گاہن ہوسی ہے، تے فیر اے ٹرالی خالی کرسن۔ باڑیاں چ کنک کٹن ہوئی ہے، تے گائیاں وی آ گئیاں جی میدان چ۔ اے ہن خوب چرا کری رہیا، کیاں کہ آڑیاں پر گھاہ جمیا ہوا تازہ تازہ۔ تے گائیاں کھائی پی تے انجوائے کری رہیاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ایہہ دیہاتیاں نا ماحول ہے جیہڑا عوام پسند کرنی ہے۔ تے تساں وی کنکاں نیاں کافی زیادہ ویڈیو پسند کری رہے ہو، تے میں اج اک ہور تساں نی خدمت کی نیا ویڈیو حاضر ہویا سا۔ تے یقیناً تساں اج نی ویڈیو انجوائے کرسو، پسند کرسو، تے تساں نی خدمت اس طرح اساں ہور سو ہور کی نیا ویڈیو حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔